السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے؟ حالات خراب ہن۔ کیوں، کیا ہے؟ کرونا دا سیزن چلدا پئے، ہݨ گھر دا اٹا کائنی۔ اچھا۔ ہݨ ݙساؤ طریقہ کار، تہاݙے کول نوکری ہو تاں ݙساؤ۔ نوکریاں ہن۔ جی ہاں۔ توں میݙے نال کم کریسیں؟ کیڑھا کم ہے؟ کہ ایمانداری والا کم ہووے۔ میں تیکوں جیڑھا نا سمجھیساں، میں سارا کو طریقہ کار میں ݙسیساں۔ جی ہاں۔ توں کیا کرݨے، توں اتھیں چپ کر تے ٻیٹھا رہویں۔ ٹھیک ہے۔ شام کوں جیڑھے ویلے نا کم از کم 10,000، 15,000 ݙیہاڑی لڳسی۔ اچھا، اے جیہا وݙا کم ہے؟ ہاں، ایہو جیہا وݙا کم ہے۔ چلو ݙساؤ ول کیا؟ ہک شرط ہوسی میݙی۔ ݙساؤ۔ پیسے جیڑھے نا ادھی ہتھ کریسوں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ پکی ڳالھ؟ پکی ڳالھ۔ ݙیکھ، اے راز جیڑھا نا تیݙے کنے ہوسی یا میݙے کنے، بس۔ ٹھیک ہے۔ یا کہیں کوں نہ ݙسیں۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے ول۔ ٹھیک ہے، کیڑھی جاہ ملݨے ہو؟ توں ایں کر۔ جی ہاں۔ توں آ پیا، میں جیڑھا نا سارا کجھ کر گھنساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ مہربانی۔ ملک عابد کوں ڄاݨدیں؟ ملک عابد دے دیرے تے آویں پیا۔ او کیڑھی جاہ تے؟ اے پچھیں جا کہ ملک عابد دا دیرا کتھاں ہے؟ ٹھیک ہے۔ او تیکوں ݙسیسن، اتھائیں کر جیڑھا نا آپ ول۔ چلو ٹھیک۔ کم ہا شروع کرو۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک۔ ہاں سائیں، ڳولے کم؟ ہاں، کم ہے۔ چلو ول۔ کم ڳول کیتے سے؟ جی ہاں۔ اور پکا تھیوݨے سائیں؟ پکا تھیوݨے۔ چلو، آؤ سائیں۔ چلو سائیں۔ آؤ۔ جُتی پا ݙیوݨی؟ کوکو جُتی لاہو۔ اچھا، لا تے۔ ہاں۔ ہاں سائیں۔ اتھاں ٻہہ۔ نہیں؟ ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٻہہ ڳیا۔ ݙیکھ، تیکوں جیڑھا تاں طریقہ کار میں سمجھینداں، ٹھیک ہے؟ جی ہاں۔ ہاں سائیں۔ اے جیڑھا تاں۔ اے کیا پویندا پئے کالے کالے نانگ؟ اے توں چپ کر تے پا ٻہہ۔ اچھا، اے پا ٻہواں؟ ہاں۔ اے تاں میں موٹر سائیکل لڳساں۔ توں موٹر سائیکل کائنا لڳسیں، اے پیر ہے، ݙیکھ نہیں ہݨ توں۔ منا منایا کھارے والا پیر ہے، کھارے والا۔ اچھا، کھارے والا پیر ہے، او کیڑھا ہے؟ اے کھارا آ ڳیا۔ اچھا، ہیکوں کھارا آہدن؟ ہیکوں آہدن کھارے والا پیر۔ پو تاں صحیح، صحیح، تلے ونڄ پوے۔ ہاں، توں او سیٹنگ کر نا اپݨی یار، توں۔ اچھا، اچھا۔ میݙے نال کم ہی نہ کر، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں بندہ ہک ٻیا ڳولی آواں۔ جی ہاں۔ چیلڑا جیڑھا نال ٻہسی۔ جی ہاں۔ اوکوں نال ٻہا، اوکوں ول سمجھا ݙیویں۔ ٹھیک ہے، میں سمجھا ݙینداں۔ گھن آؤ، گھن آؤ۔ بندے میں ول ایہو جیہے گھن آواں کہ کیا یار، گاہک میں ڳولی آواں۔ ٹھیک ہے، ڳولی آواں گا۔ ٹھیک ہے، ڳول آؤ، ڳول آؤ۔ ٹھیک ہے، میں ول ڳول تے آندا پیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تیکوں ہک کم ݙساں؟ جی ݙسو۔ ہاں۔ چنڳا کم ݙسا۔ اتھوں ٻاہر۔ ہاں جی، ڳولے میں۔ جی ہاں، اے آیا ٻیٹھے۔ جی ہاں۔ ایکوں ول آپ سمجھاؤ چا۔ ٹھیک ہے، توں ونڄ گاہک ڳول۔ ہاں، میں گاہک ڳولݨ ویندا پیاں۔ اٹھی بھائی ݙیا۔ جی۔ اے تاں تعویذ ݙیندا پیاں، جیڑھا ہݨ آسی نا، ٹھیک ہے۔ تے جتی بندے آسن نا، تاں آکھساں تعویذ کڈھ، جن اپݨا بھیڄساں۔ ہاں، جیڑھے اپݨا جن بھیڄساں، اے والا توں اتوں سٹݨے، اے آپ ہوسی۔ میں انہاں کوں آکھساں جن آ ڳئے، ٹھیک ہے، اے چا تعویذ۔ ٹھیک ہے، توں کھڑ دے نال۔ ہاں، ٹھیک ہے، تے رکھ ݙے۔ کھڑ ونڄ۔ بابا حق، ساݙا حق، اتھاں رکھ۔ بابا حق، ساݙا حق، اتھاں رکھ۔ بابا حق، ساݙا حق، اتھاں رکھ۔ وعلیکم السلام۔ خیر ہے؟ کہیں پریشانی ہے؟ شادی نہیں تھیندی سائیں۔ شادی نہیں تھیندی؟ جی، جتھاں نہیں۔ میں تیکوں ہک بابا ݙساں۔ جی ہاں۔ منا منایا بابا ہے۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ او 100، 200 روپیہ گھنسی۔ کوئی نہیں، او کوئی ٹینشن ہاں، تے اوندے کنے ونڄ، تیݙا کم تھی ویسی۔ آ۔ جی، ڄلو۔ اللہ ہو، اللہ ہو۔ بابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ہے ٻچہ؟ بابا، میری شادی نہیں تھیندی۔ کیوں نہیں تھیندی؟ جتھاں ہویا کوار اڄ میں نہیں کری شادی۔ کوئی ݙساؤ ہا تعویذ شویذ۔ تیرو تعویذ تے پن؟ چھوا۔ بھجائی تیری تیرو تعویذ کیتی کھڑی ہے۔ نہیں، کجھ کہنا نہیں، تیری شادی تھی ویسی۔ ادیا کوارا ودا رہ ساری عمر۔ کوئی بابا سائیں کوئی حل کڈھو اینا۔ چلو میں اپݨے جن کوں فون کرنا، ہݨ تعویذ چا تے آویسی۔ جی ہاں۔ ہیلو۔ ہاں، تعویذ چا تے آ ونڄ جلدی۔ ہاں نا، تیرے تعویذ نکلدے پن۔ تیرے کو تعویذ آ ڳئے تیرا۔ اے تیرے تعویذ تے پن، تعویذ۔ ݙیکھ گھنو، اے تیرے بھجائی کیتی کھڑی ہے۔ اے گھنو اپݨا تعویذ وٹی، اے میں تیرے تعویذ لکھ تے ݙیندا پیاں۔ جی ہاں۔ ٹھیک ہے؟ جی ہاں، جی ہاں۔ ایݙے کن لکھنا، جیڑھا تعویذ لکھنا پیا، اوݙے کن لکھنا۔ رات دا سراندے رکھ تے پوݨے، ٹھیک ہے؟ جی بابا، بالکل۔ ݙساوݨا کہیں کوں نہیں۔ ٹھیک ہے بابا۔ صحیح ہے۔ او پہلے جھلی تے پیسے تاں ݙے پہلے۔ اساں ایویں بابا بݨے ٻیٹھے تھے۔ او بابا۔ اے تاں تھوڑے ہن۔ تیرا تعویذ چواں میں، کتھوں فون کر چواں فون؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ ݙیکھ کیویں ݙاڑھی بڑی ہے بھائی۔ ٹھیک ٹھاک بڑی ہے۔ ایویں گاہک آوݨ پئے تاں مزن۔ بندہ صحیح آہدا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے کاکا غلام نبی؟ کیا ہی پریشان تھیا ٻیٹھیں؟ یار، طبیعت صحیح نہیں ہے یار، تاں کاروبار صحیح نہیں لڳدا، دماغ خراب تھیا ودے یار۔ اچھا، آ ول تیکوں ہک بابا ݙکھاواں، انہیں کنوں تعویذ گھن، تیݙے مسئلے سارے حل تھی ویسن۔ بابا حق۔ السلام علیکم۔ اے سئیں بابا ٻیٹھے۔ اے ٻچہ۔ او بابا، کہاں سے آیا بابا؟ تیکوں تمیز کائنی، جتی بابے دے سامݨے لائے سے؟ نہ لاواں۔ سائیڈ تے لا۔ اچھا سئیں، ہاں سئیں، حاضر۔ جا اوئے۔ حاضر سئیں، حاضر۔ اساں کے عام بابے کائنی۔ اے سئیں، اے گھنو سئیں۔ ہاں، کیا تھی ڳئے ٻچہ؟ او سئیں، طبیعت صحیح وی کائنی، کم کاروبار دا سیٹ نہیں بݨدی پئی، کہ بݨاواں کہ پھوکا چاڑھواں۔ تو فیر اینڈ لولی کریم ماری کرو۔ اچھا، اوہا ماری رکھاں؟ جی ہاں۔ واہ، صحیح تھی ویسوں۔ صحیح تھی ویسوں، تاں تعویذ لکھ تے ݙیناں پیاں۔ اچھا۔ جی ہاں، اے والا رات دا پیوݨے پاݨی دے وچ۔ اچھا سئیں۔ واہ۔ ہتھ پکے رکھائے، ولا اے نہ ہووے۔ پکے ہن، صحیح پکے ہن۔ ہاں، ولا اے خیال کرائے، ولا۔ نوکری لڳ ویسی۔ ہاں، اے نہ ہووے تاں ݙوجھے ݙیہاڑے ولا آیا کھڑا تیرے در تے۔ ٹھیک ہے، عمران خان جا، تاں نوکری لڳ ویسی، ونڄو۔ ماشاءاللہ۔ پیسے کون ݙیسی؟ بس پیسے کتنے ہوندے وے؟ ہاں۔ ہاں، اے فری بابا تھوڑی بڑے بڑے۔ ہاں یار، ایسے نہیں کرو یار۔ اڳے کاروبار مسئلہ نہیں بݨدا، تساں پیسے لیتے ہو یار۔ اے یار، کئی ویلے اردو ٻولݨے وے، کئی ویلے اے گھنو، اے گھنو، لڑو نہ سئیں، اے سئیں۔ 50 روپیہ؟ اے تیرا کم کیتے، عمران خان جا تو ملے نہ پیا۔ سئیں، اڄ اے کم کائنی ملے سئیں، اڄ پریشان ہے سئیں اڄ۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ونڄوں، اجازت ہے۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ تھوڑا ٹھوکر پڑے گی، ہاں۔ تھوڑا ٹھوکر تو ڈھایا بیٹی۔ او ٻچہ، کیا ہے؟ میری نانگ کٹ ڳئی۔ اچھا۔ یا رسول اللہ۔ بھایا، بھایا۔ بھایا وال، بھایا۔ بابا حق۔ بھایا، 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 بھایا۔ بابا حق۔ جتی لا، جتی لا۔ جتی لا، جتی لا، جتی لا۔ بابا حق۔ Bye, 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 bye. کیا ہے ٻچہ؟ میری نانگ کٹ لڳ۔ نال تھیا، کتھوں بھائی؟ ݙکھا پیر۔ کتھاں سُڄدی پئی ہے؟ کݙݨ پٹے نانگ؟ میں خود توں نانگ لڳدی، تے کیویں پٹے نانگ؟ کتھاں ڳیا ہاں میں؟ جھتے کیا کرݨ ڳیا ہاں میں؟ تک نانگ پٹ ڳئی بس۔ پیشاب کرݨ بیٹھا۔ اچھا، جھتے پیشاب کرݨ ویندی۔ چلو ٹھیک ہے، میں تیکوں تعویذ لکھ تے ݙیناں پیاں۔ تے جیڑھا نانگ دا لکیرا ہووے تاں، تے اتھائیں کے رکھݨے تاں۔ ݙکھاوݨا کہیں کوں نہیں، ٹھیک ہے؟ پہلے فیس تاں ݙیو۔ تہاکوں پتہ مہنگائی دا دور ہے۔ 500 ݙیو، 500۔ اے 100 روپیہ؟ اے 100 روپیہ فقیر راضی نہیں تھیندا، 500 دا کم بھائی۔ ٹھیک ہے، ناراض نہ تھیوو، ولا ݙے۔ چلو ٹھیک ہے، اے ڳئے، اے ولا بقایا رہ ڳیا۔ ٹھیک ہے سائیں۔ اڄ تاں ݙیہاڑی لڳ پئی ہے۔ ویر تے آواں اے۔ او کیا تھی ڳئی؟ اے سائیں نانگ پٹے دی، تعویذ دی۔ اے ہتھ، اے کیا چیز دی؟ تعویذ دی، کھارے والا بابا ہے۔ کھارے والا بابا تعویذ ݙیندا ٻیٹھے؟ پیسے کتنے دی؟ جی، 100 روپے دی۔ اڳے 500 دے، میں ول 100 ݙتے۔ اے تاں لٹݨ والا پیا ہے اوندے اپݨے علاقے چ۔ جی۔ کھڑ میں ݙیکھاں کیڑھا بابا آیا ہے۔ کھارے والا ہے؟ جی۔ ہاں۔ اڄ ول عابد کوں سݙیندوں۔ جی۔ اے توں کیڑھا پیر آیا ٻیٹھے؟ جی۔ عابد۔ عابد۔ ہاں۔ آؤ سائیں، کیا حال ہے؟ ٹھیک۔ خیر ہے؟ یار، اپݨے علاقے کوئی نواں پیر آیا ٻیٹھے لٹݨ والا۔ کتھاں؟ او کتھاں ٻیٹھے؟ اے اتھاں کھارے والا حویلی دے وچ۔ حویلی دے ٻیٹھے؟ یا۔ چوکھے پیسے کتنے دی؟ 100 روپے گھن۔ ایہو تعویذ ݙتے؟ ہاں، 400 روپے۔ پیسے گھنا لٹݨ آیا ٻیٹھے۔ پیر تاں پیسے کائنی گھندے۔ اے تاں خالی لیکے مارے کھڑے نا۔ ݙیکھاں۔ ولی کا ایویں ڄلدے سے تعویذ بہانے تے۔ ہاں، ہاں۔ انہیں دی ساری انہیں the position پکڑیندے سے، ݙیہدے کیا ہے۔ ہاں۔ اڄ نے ٻدھے۔ کیا حال ہے؟ تعویذ گھنݨے؟ جی ہاں، جی ہاں۔ آؤ، آؤ، گھنو، گھنو۔ آؤ، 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 گھنو تعویذ۔ بابے دے سامݨے کیا نہیں ٻاہݨا، سائیڈ تے تھی ٻاہو۔ تعویذ گھنو سائیں۔ اچھا، بابا سائیں۔ بابا سائیں۔ جی ہاں سائیں۔ میݙا حصہ ݙیو، میں ول ذری۔ چا گھدی آواں۔ اڑے بندہ اپݨے سارے کر۔ پہلے میݙا حصہ ݙیو چا۔ چلو ٹھیک ہے۔ چا گھدی آواں۔ حصہ کتنا گھندے وے؟ اے سارے آپ چا گھدی آواں۔ چا گھدی آواں۔ ہک منٹ۔ چا گھدی آواں۔ کتھوں دا توں بابا، کتھوں دا ہے؟ ایݙے آ۔ ایݙے آ۔ بابا بندہ تیݙا جٹ کتھاں پیا؟ پکڑ آ، پکڑ۔ ہاں، توں اساں تعویذ گھنݨ آئے، توں کیݙے بھنے ویندے وے؟ ہاں استاد، ایہا کم ہے پھسائی۔ یار، کیا کروں یار؟ تماشا تے بݨایا کیا ہے؟ اوئے لالا، میݙی ڳالھ، میݙی ڳالھ۔ تہاکوں پتہ اڄ کل حالات خراب ہیں۔ روزی ٹکر دا۔ روزی ٹکر والے غریبیں دا حق ہو۔ اے حق تھوڑا یار۔ 100 100 روپیہ گھدے سے یار، کیا ہے؟ پورے جوان ہے تساں۔ یار، کیا نہیں یار۔ کتنے پیسے گھدے وے؟ 100 100 تاں گھدے سے۔ واپس کرو۔ 100 100 گھدے سے یار۔ اے گھنو، اے گھنو۔ بدتمیز، کر پیسے۔ اوئے، 100 100 گھدے نے یار، سارا۔ ٻئے کتنے؟ تیرے کول؟ ٻئے نکلے۔ انہیں آپ پیسہ گھن گئے۔ میرا حصہ ݙتے نے 100 روپے۔ کر جلدی کر۔ اے سارا کم ہیندا ہئی، میکوں ایں آکھے۔ اے گھنو۔ اے اڄ توں بعد تساں ایں ساݙے علاقے نظر آئے نا۔ ٹھیک ہے۔ تہاکوں اساں تھاݨے تے حوالے کریسوں، تہاکوں چھڑیندے پئے۔ ٹھیک ہے، کہنا تو، کہنا تو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، کہنا تو، کہنا تو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ دوستو، کیا حال ہے؟ میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ اساں ہک چھوٹی جئی ویڈیو بݨائے سے پیریں دے بارے، جیڑھے جعلی پیر ہوندن۔ اصل نا، اصل تے اساں انہیں کوں سلوٹ کریندے، اساں انہیں پیریں دے خاک برابر ہی کہن سے۔ تے جیڑھے جعلی بھوپے بݨے ودن، اے لوکیں کوں لٹی پن، عوام کوں اندھا کیتی ویندن، کہیں کوں آہدن تیݙے تعویذ تھئے پن، کہیں کوں کیا تھیندا پئے۔ انہیں نال ایہو سلوک کرائے جیڑھا اساں کیتے۔ انہیں کوں وٹھو، انہیں کوں منزلاں ݙیو، انہیں کوں بھڄاؤ۔ گھریں دے وچ جھیڑے پوائی کھڑن۔ اگر اے ساݙی تہاݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، بیل دا بٹن ضرور دبیسو۔ دبیسو ضرور۔ تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو بٹن رہے۔ پاکستان زندہ باد۔